دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو ہفتہ نا دے 29 اگست سال 2026 ءِ۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی آ احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ ڈاکٹر اسرار بلوچ پاکستانی لشکر نا دوتیان بیگواہ مسک، بی ایس او پجار فوری اوتا آجوئی نا خواست کرینے۔ کوئٹہ نا رہینگوک آ ارا ورنا لشکر نا دوتیان بیگواہ مسنر۔ کوئٹہ بلوچ یکجہتی کمیٹی نا بیان نا رد اٹ بلوچستان ہائی کورٹ اٹی ڈاکٹر ماہ رنگ تون اوار ایلو قائدین آتا ضمانت نا درخواست و ایلو آئینی خواست آتے کن مسلسل و بلاجواز ہرے کننگک، ہرا بھاز فریشانی نا ہیت اسے۔ کوئٹہ وائس فار بلوچ مسنگ پرسنز نا زیر اہتمام بیگواہ بندغ آتا گوئنگنگ نا عالمی دے 30 اگست آ شام ئنا 4 بجہ غا کوئٹہ پریس کلب نا مون آن اسہ پر ایمنی ءُ برانز اس اڈ تننگوئے۔ مستونگ یونیورسٹی کیمپس ءِ بند کننگ نا فیصلہ واپس ہلنگ۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی۔ مستونگ ٹی موٹر سائیکل بمب دھماکہ، اسہ بندغ اس ٹھپی مس۔ مستونگ نا علاقہ منگچر ٹی ڈاکو تا فائرنگ آن اسہ بندغ اس ٹھپی مسنے۔ ڈیرہ مراد چھتر ٹی بجلی ٹاور ءِ پارہ کہ ناچاہنگوک آ بندغ آک شور ءِ تخسا تباہ کریر۔ تربت کوہلو ٹی روڈ ئنا حادثہ غاتیٹی زالبول و چناس فوت کریر، 53 بندغ ٹھپی مس۔ کوئٹہ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن پجار نا مرکزی ترجمان نا رد اٹ تنظیم نا بھاگ زون نا آرگنائزر ڈاکٹر اسرار بلوچ ءِ بیگواہ کننگانے، ہرا قابل مذمت و عمل اسے۔ اوک تینا شینک مروکا بیان ٹی خواست کرینر کہ زوت آن زوت ڈاکٹر اسرار بلوچ ءِ یلہ کننگے، اگہ نہ تو اوک سخت و گام ہرفنگ آ بے بس مرور۔ اوک پاریر کہ ریاست و حکومت نا اولیکو ذمہ داری ءِ کہ او شہری تے تحفظ ایتے، مگہ بدقسمتی اٹ حکومت و ریاستی ادارہ غاک ہراٹی بھاز بے سہب مسنو۔ اوک ہر دے بلوچستان نا خونی آ کس آتتون اوار اراتا لس مخلوق ءِ بیگواہ کیرہ، ہراتیٹی سیاسی کارکن آک، طالب علم آک، ڈاکٹر آک، استاد آک و زالبول آک عدم تحفظ نا شکار ءُ۔ کوئٹہ ارا ورنا اصغر و سلمان ءِ پارہ کہ قوضہ گیر پاکستان نا لشکر کراچی آن بیگواہ کرینے۔ خاہوت آتا رد it the تومک آتے پولیس دزگیر کرینے، اوکان گڈ اوتا ہچو ڈس اس اف۔ اوک انسانی حق آتا ادارہ آتان خواست کرینو کہ دا ورنا تا آجوئی کن توار ہرفر۔ مستونگ نا علاقہ دشت سبی روڈ آ درخشان ناکہ نا حد آ موٹر سائیکل ٹی فٹ بمب ترخا، ہرانا سوب آن اسہ بندغ اس ٹھپی مسک۔ مستونگ منگچر شہر ٹی کوئٹہ کراچی نا مرکزی کسر آ ڈاکوک اسہ ٹو ڈی کار اسے آ فائرنگ کریر، ہرانا سوب آن چکل ہارون نا رہینگوک آ عبدالغنی محمد ابراہیم نا مار سم ئنا لگنگ آن ٹھپی مسک۔ ڈیرہ مراد جمالی چھتر نا حدود پٹ فیڈر نا علاقہ اوچ پاور پلانٹ آن سندھ و پنجاب آ ہنوک آ بجلی نا ٹرانسمیشن لائن 220 کے وی نا ٹاور ءِ ناچاہنگوک آ بندغ آک پارہ کہ شور ءِ تخسا تباہ کریر، ہرانا سوب آن بجلیک بند مسر۔ تربت آن پنجگور آ ہنوک آ مسافر گاڈی پارہ کہ تیز ہننگ نا سوب آن اونا بریک فیل مس و چپی مس، ہراٹی اسہ چناس کھسک و 11 بندغ ٹھپی مسو کہ اوتیٹی چنا زالبول اوار اریر، وخت اس کہ کوہلو ڈی جی خان نا کسر آ لاسیزئی نا حد آ پارہ کہ جن ئنا گاڈی چپی مس، ہراٹی اسہ زالبول اس فوت کرے و 42 بندغ ٹھپی مسنور۔